السلام علیکم ورحمۃ اللہ. پیشن ادبی گل نمگا چما نیکشار ادبی گل اور ارشاد اسلامیہ مبارکباد دیں کہ دیوان ٹائیں تھے وہاں چھو ماتی زبان جہانی روچا شمرت رستہ مبارکباد روشاں یہ واجہ جاوید اختر ہے گئے کہ ماں بلوچی دروشم داتا اسی نام ہے نیا حکم نامہ کہ ماں گوشیں نوکی حکم نامہ گوشند کے واجہ حکمین کی درستین گواد گوشند کے واجہ حکمین کی درستین گواد مدکی کا شگا پیسر دیت حالا گوشند کے واجہ حکمین کی درستین گواد مدکی کا شگا پیسر دیت حالا کجان گو آرہ وگ لوٹا یہ گواتا چو ہم گوشگی ان کی چنچو تیز کا شنطا مابچو کے چراہاں سر بکن لوڑی و سہگوا تھی کہ لوڑا ہچ نسا کے ماں میں یہ ریک دیوانا و ماری کاغدی کے ارپیان درست اشانی بندگی درستان کنے لوٹی اشان و لوڑ و سہگوا تا نکب تک درست معلومن گوشند کے واجہا گوشتا کی ترندیں چول سرا برزا مکشند یا کشا حدہ بھی بندائیں سرا کشند پرشند و شنگ بان گندے پلا چستان ردن تی کار آہانی یہ درست کی آگی گریے چیدگ نسک ماں اگا ریدگاں ریدگ نسک ماں اگا لوٹاں بجلن چول دریا وشد کے نندت آراما گرنگ صدام کہ واجہ ہچ نسکی تھیلا و اللہ چو گوشتگ واجہا ما گلستانا ہم ببنت یک رنگ درستین پول منی چیزیں نپر یہ گپا کی شینند کہ باندھا تھا چتو بند گلستان و گل نبس یک رنگی یہ گپا کی رنگ تنکی و بزیہ ہم منی بامر کی شینند بیبیتنے دریگتی کسی بگوشتینے واجہ گلستان و پول یک رنگا نبا اجبر مکنگی شین کہ ہر رنگ تہا چیر ایک ہزارہ رنگ ہما کے گوشتگت باغا کنے ہم سنگ چناہاں جس پکاں وعدے کے یکی رنگا پدر کت وطی دروشم نیچین چوکا حیرانا نیچین چوکا پتگاں دل تنگ بی بیتیں دریگتے کسی بگوشتینے او آجا یہ گوات و چول او آجا نبندارک یہ گوات محاکمانی پنجگان و سانکنان و بند جہان نبیت پابند یہ چولان تھا اگر دارے یہ دریا گندگا بلی کہاں موشنگ کانت پہار و علم رنگ چا پہار روچے قید کہ ہر چیزہ مالی تھار